ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘላለም ሥላሴ ወዙንትሰ ዘመድ እይወጽ ዘእንበለ በጾም ወበጸሎት ዝተፈላለየ ናይ ግሊ ኣብ ግሊ ህይወትና ዘለና ፀገም ክነብር ይኽእል እዩ ዘዘለና ፀገም ካብ ዓቕምና ንላዕሊ ዝኾነ ፀገም ሒዝና ከም ሰብ እዚኡ ክንቀርብ ከም ዘለና እዩ ፍቱን መድሃኒት ሲኢኑ ኣብ ፀገም ዘለዎ ወቕቲ ስለ ዝኾነ ካፍቲ ገጢምዎ ዝኒሄ ካፍቲ ገጢሙና ዝኒሄ ዝኾነ ይኹን መከራ بخمس عينس بستفلا حمام ببور حيخون ببساعته ببجزيو إنما تزج إنك أنا خنبري خلي ملوء إمنات بزي ترتر ملوء إمنات اللي يقع بإمنات الهرد أنا عملها كايو بإمنات كذا يتجبرون نجار يلا ميك على يلوي نجزيابي يرز الساعة نجار يلن بجزيابي يرخوني بناتنا هايكونن من عيدك سبات فتصم نجار يكونن نجار جن سيد أنزر بجبرو أبسط حد يروجن يري أي يكونن تباهلكم بتفعل عليه من جدي زحممكم ما بتفعل عليه ويك عاد ما دخونا نجار جت يمكم كاب عقمكم من العلز غنا الشيخ مزلكم سبات إلوان تجراي وين حافشوا حزبنا حاميم الله فوصلنا أنتلنا يوم الساعة زيو فوصلنا استعمنا أملاخي لومي نصل زلنا لومي أستفل عليه زلنا كنت يقنا أملاخ كن حتى يقبل نمن تايو نقول الناس لنا نقول له أبيتنا بلنا نقول لنا تمهللنا نقول له عوينا بلنا نمن تاينا عوينا أني نقرون نمن تاينا زين دحلنا نمن تاينا سلام زين ركب زلنا نمن تعي هوتي نمن تعي هوت بيت السبعين نمن تعي حزبنا نمن تعينا كلنا سلام سينا عننا نمن تعينا نحنا أكم زبالة ترمس وشتاتنا عننا نمن تعينا نحنا عود خوينا نخون زلنا تعينا خوينا نمخنياتنا جرنا نمن تعينا زغل مهللنا بعشحات ليت تسيو وين بلنا تمهلل بس حزبين نرا عابل تبركت ممران كهنات باباسات لكانا باباسات ممنا لو من እግዚአብሔር ክንጽል ምን ታይና ሁሉ ጊዜ ከም ትግራይ በተለይ ምን ታይ ህዝብ ትግራይ ሁሉ ጊዜ አቆም ዝበለ መከራ ይነብረሎ ንሳት ድቆስ ከላ ከባቢ ከምለ አመናዊ እምነት ትክክለኛ እምነት እንደረልይኳ አበከባቢ ኻታ አመናዊ እምነት ተልይኳ አቅርሚ ኻዝ ቀርቡ አጋንንት ከም ዝሕዝረና አየው ቅድሚ ኻተተው ይሉ منافس تبكر مي خاطة تويولن منافقان نبكر مي خاطة تويولن كرخرو غايقول من يزمد زبال زلوغن احنا غانين زمد دلناي غانين بغا سيطان بخمتاي زمدنا كمز عين الزبال كريتيكال حدغنيا شجر جن كغطمك خلو جن صومن صلوتن كنبرالو صومت حدا عبي مسارحنايو صلوت عبي دما تاب ميسايل تاب نيكولر بومبن العلي حيالي سابق كاب السرحين درونات نلعلي صلوت حيال الله يمشي شيء نزياتن سلازي كمزي زبالة زمات بجكا بصومن بصلوتن تزي كوينو سغيلو ايوتن نزين تايدليو امنت حسكا مقبار كان هايمانوت كان كم زل حسكا بتوساخي صوم يليك صوم يلي نزبل ولدن تليو كبدان بالله كنصوم كلنا عقين قبزنت كيهلو كنصل خلنا عقين قبزنت كيهلو تعمتو يخمز بالكو اللومي بزوح لمدن ينايو زي لمدي ايوتنا كلاقق زعابينا انت دو بقرهنتنا انت دو بعشنتنا انت دو بزي كونه لممدتنا بزح وطات اللومي
ታብጋኔን ዘይና ዓሰ ህይወቱ ዝተባላሽወኒና እዩ አብዘይ ኮነ ነገር አትዩ መውጽእ ዝሰአነ አብድራግ አትዩ መውጽእ ዝሰአነ አብጫታ አትዩ መውጽእ ዝሰአነ አብዝ ኮነ ሱስ አትዩ መውጽእ ዝሰአነ ተዛዝየለ ልምዲ ዝወሰና ኣብ ህይወትና ዘሎ ልምዲ ዝወረስናዮ ልምዲ بقليل سخلكات وز نجار يكون قتيمنا زني زمان كويننا زني عكالنا لوم خمس بتقرأي ترينا يقول هز بتقرأي زمانات الناس ساقيز مصر عصراي تشعي عصراي ديونا سعيد في الصمال زول هز بتقرأي انت أي خوين خليه له تاينا نخون زلنا تابزلم دزي خنوة صلنا بصولات بعملاخ حزون تابزلنا مكره نملط له خالي حيل يبلنان حيل صلاتنا ندكملو اب هيوت اب حدنا زلو لمدي مكره موصعاوينا فحقوق نولو زلنا نغلاغللو كالي مغلاغل يبلنان بصوم بصولوت كنتغهلن ድምጽ ህዝቢ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘላለም ሥላሴ ወዙንትሰ ዘመድ እይወጽ ዘእንበለ በጾም ወበጸሎት ክቡራንን ክቡራትን ህዝብ እግዚአብሔር አሙሉ ኩርናዓተ ዓለም ኮይንኩም ነዚ መንፈሳዊ ፕሮግራም ትስዕቡ بملؤكم سلام معاتكم يكون سلام اترهروه أملاخنا እግዚአብሔር ون مسكلكم يكون كورانن كوراتن እግዚአብሔር أملاخنا بسلام بتعنان حليو إنه نافتي فلوتن لمدن منفساوي بركات أملاخنا نقبللو ملو بملو حسابنان دليتنان ناو أملاخنا نهجرلو تو أملاخنا خادما اتنسو فقير زبن هيابنا نقبللو صومنا بدينا قدس دنجل ماريام استسيمه صوم فلستا لماريام انتام نجمر لما انتين هورا بعاي معلتنا خوينلو سلازي زجمرنا እግዚአብሔር أملاخنا حزون كعادما تم تريفن يوان قدميت نصبين زلنا معلتات بسلامن بتعنان حليو تنقرو زلنا صلوتنا لمنانان كل تقبلو محرت نخور دلنا فلاي بالساعات زيو حزبنا تفلالي ጭንቅ ዘለዎ ወቅት ከምዃን መጠን በትዩ ደመና ኹይናት ጥራይ ከይኮነስ ካብ ደመና ከም ምድምድማ ደመናነት ሓሊፉ حالف وندما ون خوينات نسمعلو زلنا ناي نصحات وغنات بتي يخونو بتيو زي حسبو زحات دقنا كلهم كام منبارنا بزي منبار زخولو زلو مسواعي زخفلو زلو وقتي كم زلو رئيس لزلنا بتوسخون كعدمات خرامات ترنا يون عملو اب تግራይ ጥራይ ከኮነ ጠቅላላ ኣብ ኢትዮጵያ ውሽጥ እንትኾነ ብሙሉ ንሪኦ ዘለና بتي أملاخ زدالولنا كرمتن حجاين سروع حلوي زخد زنبرة انتدو بأنا مخنيات بأنا دخمت بأنا حاتيات تفتروا خيك أري ناتزابعه سلاز غير زلو دقنا ناي ماي ويناي زنام سنة الرأي الليو ستراي كيكونون نيرو زمس زلو زنام تخونون كم تنصبيو زي كونس بنفاساتن معبلاتن ببردن استسنيه نخونه يمص لزلو اب ساعات ديو نحنا بزبلص كاب كل جزيه العرب تطناخره ملو سونتنا ملو حسابنا ناب እግዚአብሔር مليسنا بنسها بنبعات خنصوم كنصلي يغبأنا اي ስለዚህ ናይ ለማዓንት መልእክትና ምስቲ ናይ ጾም ሓደ ኮይኑ ዝኸይድ رسينا حبرنا خري لما أنت ما بقص جواركو قيتانان ملحانينان يسوع كريستوس برهان هيوت يسوع كريستوس استزارو كابز تزارو
كابز تزارب وطرايك يكون كم ممرحي خنقبللو كم زعززنا ويتاب زعززنا قال تبقسنا حقرنا خرينا وانجلاوي ماتيوس كاب صحافو أمراف 10 شوعات كاب قصري 14 زلو مبقس غيرنا إنا نتس وزنتو زمد يوص زأنبل بصوم وبصلوت زبل نايتا حصار تمرتنا رأسي ناب تقرينيا قيرو خلنا ازي زمد زيو ازي زمد جن ويم زمد بيكا بصومن بصلوتن تزي كوينو بخالي كوص ايخلن ازي زمد زيو بيكا بصومن بصلوتن تزي كوينو بخالي خوص ايخلن يبلنا ابزيو من يز زمد زيو النانت بزعبات زمد زبحال زلو بزعبا ات بصومن بصلوتن انت زي كوينو بخالي خوص بزعبات زي خيل زمدكم ويم زمدنا خوينو تباهل زلو بزعب اخرينا حزون እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንኹልና ንخገልጸልና ناتو قدس فقاد يخونلنا كل رديتنا من تخنبرنا وانجلاوي ماتيوس كاب صحفو كام مراف 10 شوعات تزلو كساب تاب قصري 10 4 تزلو حيل قال حبيرنا خنا نبوينا مو حزون كلكم كتكاتاتلو حضرا خبلفتو ابز قال زيوم حدا بعل صقا ويم حدا مؤمن حدا سبعي ودو حميمو بخبيد ويدما بحادقينيا بقللو كدحن زي يخل حمام زحاممه ودونا وقيتانا نامر حانينا إيس كريستوس حيثو يقرب كم زلو إنا نريز لنا لومي أنا نسخاتكم من كعاب انت أين حيثنا هنا أملاك نقرب سب عايزيو نودو زد حنا اللوز سعانا ودو دما بخبيد حمام تتحيزو زحازو نتودو زحازو حمام دما وي دما بقليلو كوص زي خل حمامي زحازو حصان وي ودو زلو وسبي لو يعني نسخاتكم ان ابويتانا نا املاحنا حزنايو نقرب ببقلنا انت خوينون مانم كفوسلنا وي دمو مانم كناغفلنا زي كاله مانم كبنا زي كاله وي كدحننا زي كاله زي تفلالي ناي قلي اب قل هيوتنا زلنا صقم كنبر يخليو زلنا صقم تاب عقمنا نلعل زخونه صقم حيزنا خمس سبزيو كنقرب كم زلنا بخالي مدايك عدما كم تبصلوتنا يكون مجمريا تزاربكو لومي حزبنا فتون مدهانيت سينو اب صقم زلو وقت سلازخونه كافت قطيمو وزنيه تافت قطيمونا زنيه زخونه يكون مكرا كدحننا زخل املاح سلازخونه اتقطيمونا زنيه كعامنا لعل زخونه مفتح السعنا له نو املاح حزنايو خنقرب كم زغبأنا تابزي حيل قال كنمهارينا مالتي بارك قالو خمزي زنبب نافت حزبي مس بصحو نبعل غويتا ኢየሱስ ክርስቶስ ሓደ ሰብአይ ናብኡ ቀረበሞ ናብኡ ናብ ኢየሱስ ክርስቶስ ቀረበሞ ተንበርኪኹ ልበበሉ ተንበርኪኹ ጎይታይ ንወደይ መሐረለይ ጎይታይ ንወደይ መሐረለይ ይብለሎ ተጨነቀ ሰብአይ ወዱ ኣብ ስቃይ እዩ ዝኒህ ሰብአይ ደሞ ብናይ ወዱ ስቃይን ይሳቀ ዘሎ ወዲ ሰብአይ ወደይን ወደይ መሐረለይ ببورحو زودق حمام ناتلعالو يمناي ساق ببورحو ناتلعالو زلعالو حمام زيو اير غانين حدقينيا غانين بغللو خوص زي خل غانين ببورحو نامص زودقو غانين زحازو يلببلو لومي كم زعينس زبل غانين انكان تزي كونه بخمز عينس بستفلالي حمام ببورح يكون بساعته ببجزيو إنما زي ጭንቅና خنبر يخلي
انتدو بهيوتنا انتدو بهيوت دقنا انتدو بهيوت بيتسبنا انتدو اب هاجرنا خمس عدد السقاي مدحاني سألنا له كنبري خليو كم سبعة يزيو حزونا وأملاخنا خنبركخ خلمنا عاد حنلنا عاد حنني عاد حنلي عاد حننا كنبلي قبلنا مع التوزيع الذي يودقوا الساق بزوج يوون أماين حاون يودقوا يمو راه اللي تملكتو لبي اتخمص خلو زعير غاني انت غاني انكمص خلو نافت ودي خصللو خلو خمص خلو خنصرالو خلو اب حاون تحرنيرو تقلا ابزلو ناب حوي دربيو اما انت نيرو خمايلنا اماينا بحري زتو ابزخونه زي حسو يزو دقو مالت ينغرغرو ازيو بزحات او عالمنا لمون بز عينت زي حمام الساقيو بزحات يوم مدهانيت فتون مدهانيت زسانو بزحات يوم سلازي راه اللي يقول الله نابدك مزامر تخون امسي ايوس كحويو اي كالون نابدك مزامر تخا امسي ايوس كحويو اي كالون بلو ኢየሱስ መልሱ ተመስገን ኢየሱስ መልሱ አታ ዘይተአምን ቀይናን ትውልድ ክሳማዓዘ መሳኻትኩም ክነብርየ አታ ዘይተአምን አቲ ዘይተአምኒ አታ ዘይተአምን ቀይናን ወለዶ ወይድማ አንታ ዘይተአምን ቀይናን ትውልዲ كسام عزم ساهم كنبريه كسام عزخ كأجسكم يه نابزي ناباي أمسوا بله أبزيو تايزون الله اتسبع يقدمون أفتم دك مزامر تمسي ونيريوم تم دك مزامر تجين بتشعجي يزنور لخنيتات بعلو مدهاني على مسؤمون سلطة الله كلايك عدم ماون أبزي حيلز استوى أفلو وقتي أين بران ملو سلطان استقبلوا له خيكونس تمرق مزامرتي اب اغر غويتاز مهاروز نور غنايوم ነገር ግን خرغرنا ዝለግን እምነት አውሽጥ ዘሎ ግን እዚሁ ባአቱ አስተምሮም ሲግን ሁሉ ሐሳብ ነው ምን ዘሎ ይዛረብ ዘሎ እምነት እንድሕረልይና በእምነት ንኸይድ እንድሕረልይና ኮይና نعنا سأننا نجار يلن أبكالي جز ترينايو كله يتكها الذي عمني يزوله قويتا أنت خيل كاسي تخيل أنت خوين كاسي كالك كان تخوينس نود يفوز الليل ونير نمنتاي أنت خيل كان نمنتاي تبلا اللي كال تخوين سولن اللخا كله يتكها الذي عمن أمنت نزل لو كله يكاليو أمانة دهر كوين كاب بفصم لبخاب بفصم حيل خاب بفصم منفسك ملو إمنات بزي ترتر ملو إمنات اللي يقع بإمنات دهر دعنا عمله تي كايو بإمنات كازي تجبرون نجار يل ميكالي يلوي جيتام جزيابي هرم نسارا قدموا أب أوريت زفترت أبراهام جزيابي هرنا أبراهام عمتا خمزلومي تملك ملس خمس أكاي سويت خاسرة كتصنسيا تولدي يايلو أبصروا اللي جزي شرا حكايا زمنا أريجو منهم عين الزغريا نجري الله سواءون أريجو سلاز غنا بتفترو بتريز الله زيو تايز برزول ليلا سحق يتيبل انت أسحق على سارة انت يسحقله بحق ان እግዚአብሔር ሳኑ ነገር ደለዩ ይላል ስማአልወ ዘንገር ዘይ ሳኑ ለእግዚአብሔር ለእግዚአብሔር ሳኑ ነገር የለን በእግዚአብሔር ይኸውን ይብናትና አይኮነን ምን አይደቅ ሰባት ፍጸም ነገር አይኮነን ነገር ግን በእግዚአብሔር ግን ዘይከናወን ነገር የለም አዴና ቅድስት ድንግል ማርያም ወን በቅዱስ ገብርኤል ስተራታቱሉ ዚ ቅዱስ ገብርኤል ድንግል ማርያም መደና ዝራታ በዚ ንሳተ ኸራኺራቶ ነራ ብዝግባ ከጠንሲ ኸ ተወልዲ ኸ ሉ ብዛብ ሰራ ጊዜ
እንታይ ባትብል ኣለኻ ከመይ ዝበለ ብስራት እዩ ከመይ ዝበለ ዜራ እዩ ከመይ ዝበለ ንግግር ካዛረብ ዘለኻ መተርጉማን ኣቦታትና መሬት ብዘይ ዘርኢ ሰበይቲ ብዘይ ሰብኣይ ትወልድ ከመይ ጌርካ ሪኢኻ ኢሎም ይትርጉምዎ እሳ ደሞ እስመ ያእምር ብእስየ ሰብኣይ ትበሃል ኣይፈልጥን ብስሩ እውን ናብዚ ዓይነት ስኻ ትብሎ ዘለኻ ኣነ ኣይፈልጥን ነቢቡ ሃልዩ ምንትሱ የለን የብለይን ከመይ ይኾን ምስ ወለቶ ማርያም እስመ ኣልዎ ነገር ዘይሳኣኖ ለእግዚአብሔር እንታይ ማለት ኢኽ ማርያም ንእግዚአብሔር እኮ ዝሰኣኖ ነገር የለን እዩ ዝበላ ለእግዚአብሔር ዝሰኣኖ ነገር ስለዚ የለ ብእግዚአብሔር ኩሉ ይኸውን እዩ እንሲት ናይ ልማዓንቱ ኩሉ ይትካሃል ዘይኣምን ንዝኣምን ብእግዚአብሔር ንዝኣምን ብምንታይ ብዝኾነ ብተኣምኖ ነገር ማለት ኣይኮነን በቲ ኩሉ ብኤልሻዳይ ኩሉ ብዝኽእል በአምላኽ አቢና እንድሕር ደኣ ለሚና ባዕሉ ቃሉ ህያው እዩ ሰኣሉ ወይትወሃበክሙ ለምኑ ክወሃበኩም እዩ ኢሎም ሂሩ እዩ አንኳሕኩሑ ክኽፈተልኩም ኢሉና እዩ ማቴዎስ ወንጌል 7 ድለዩ ክትረኽቡ ኢኹም ኢሉና እዩ ንዘንኳሕኩሖ ይኽፈተሉ ንዝደለየ ይረክብ ዝለመነ ይወሃቦ ተባሂሉና እዩ ቃል አምላክ ህያው እዩ ብእምነት እንድሕር ለሚና بفصوم لبنا عند هرلمنا እግዚአብሔር ይበናይ ስለዚህ ይክስ እምነት አልባ ዝሆን ካወለዶ ዝለዘለሽ እምነት ክነብረና ይግባ በእምነት እንደሆረልና ነው እንበሎም ምናባም ጽዎ ናባይ ይምጻ በለ በሎም ሾ ኢየሱስ ገሰጾ ነቲ አፍቲ ሕሙም ነቲ ጋኔን ትጋኔን አይረን ሰይጣን አይረን ሰይጣን በሰይጣንነቱ መንፈስ ስለሆነ በመንፈስነቱ አይኑሩዮን ነገር ግን ሰይጣን ዝረአ በግብሩ አብሰብ ሐዲሩ ግን ይረይ ከውድቅ ከህመም ከጻለ ብዙ ነገር ለከነፋስ አበይቱ ኦማት ገለባበት ከምንሩዮ እትቅዱስ መንፈስ በጸጋ እንደቅ ሰባት ከልምልመና ሰናይ ከስራና ነር እትርቁስ መንፈስ ከምዚ ገሩ ሰባት ከውድቅ ከህመም ከአብድ ከጻለ ከቃትል ከጨቃጭ ከፈላሊ ይራ ማለት በድሕሪው ገሰጾ እቲ ጋኔን ካብኡ ወፀ ታብቲ ወዲ ወፀ እቲ ቆልዓ ድማ በታ ሰዓት እቲኣ ሓወየ ክብሪ ምስጋና ንዑ ይኹን እቲ ቆልዓ ድማ ሸዓ ንሸዓ ሓወየ ሎሚ ኣብ ህይወትና ኣብ ህይወትኩም ትሰምዑ ዘለኹም መንፈሳውያን ደቀይ ዘተፈላለየ ርግፀኛ እየ ዝድምፅ እዚዩ ትሰሙ ዘለኹም ሓደ ዓይነት ፀገም ይኸውንን እምበር ኣብ ዝተፈላለዩ ፀገም ዘለኹም ትሰሙትሉ ኢኹም ዝቃል እዚዩ ብሕማም ትሳቀዩ ወገናት ትሰሙትሉ ኢኹም ትሰማዕትሉ ኣይኽን ኣብ ገዛኻትኩም ዶክተር ኣሳናቢትኩም ሒዝኳ ዝኒ ሕማም ሒዝኩ ዝኒ ሕማም ዘይምሕርዩ ኢለኩም ሞትኩም ትፅበዩ ሰባት ትሰሙትሉ ኢኹም ዶክተራት ተስፋ ሳንኩም አይ ይኾንን ተባሂልኩም በተፈላለየ መንገዲ ዝሐመምኩም በተፈላለየ ወይ ከዓድማ ዝኾነ ነገር ገጺምኩም ካብ ዓቕምኩም ንላዕሊ ዝኾነ ሸኽም ዘለኩም ሰባት ነዚ ቃል እዚ ትሰምዕዎትሉ ኢኹም ነዚ ሰብኣይ እዚዩ ዝፈወሰ ኢየሱስ ክርስቶስ ኣይተለወጠን ኣብ ዕብራውያን መልእኽቱ እስመ ኢየሱስ ክርስቶስ ዘትማልም ወዮም ወክም መውእቱ እስከ ለዓለም ዝቃል እዚዩ እቲ ጎይታና ነዚ ሰብኣይ እዚዩ ተለሚኑ ነዚ ብጋኔን በአየር ጋኔን ሳቀ ዝነበረ ካብዚ ጋኔን ነዚ ጋኔን አባሪሩ ነፃ ዘውፅእ ኢየሱስ ክርስቶስ ኣይተለወጠን ዝቅዱስን ህያውን መድሕንን አምላኽ እንድሕር አሚን ክዮ ናዳብሰኒ ይፈውሰኒ ገላግለኒ ቤተሰብ ካም ድሕር ሓሚ ፀረበ ቤተሰበይ ወደይ አደይ በዓልቲ ቤተይ በዓል ቤተይ ኢሉውን ትግራይ ወይ ሓፈሹ ህዝብና ሓሚም ኣሎ ፈውሰልና እንተልና የብሰዓት እዚዩ ፈውሰልና ስታምን አምላኽ እዩ ምክንያቱ ለምኑ ክወሃበኩም ይተባል ስለዚ ሓወየ
ስለዚህ ለምውልኩም መፀና ነትጋኒን ከዓው ወፀ እትቆልዓ ድማ በታ ሰዓት እቲያ ሓወየ ድሕርዙይ ደቀ መዛሙርቱ ንበይንቶም ናብ ኢየሱስ ቀሪቦም ሓደ ነገር ጠየቕዎ ይገርም ኮይኑ በይነ ምንት ንሕነ ስእነ ኣውፅኦቶ እዮም ዘለዉ እንታይ ማለት እዩ እዚዩ ንሕናሲ ንምንታይ ኢና ዘይወፀናዮ ወይ በሎም ንሕሳቶም ንምንታይ ኢና ቀሪቦም እዮም ወምዚ ቀሪቦም ኣርዳኢሁ እንተ ባህቲቶም ንበይንቶም ታፍቲ ጉባኤ ገለል ለባማት ታፍቲ ጉባኤ ታፍቲ ኦነር ህዝቢ ገለል ኢሎም ናብ ደቅና መምህሮም ቅርብ ኢሎም ናብ ኢየሱስ ክርስቶስ ታይወል ወይ በልዎ ለእግዚ ኢየሱስ በእንተ ምንት ንሕነ ስእነ ኣውፅኦቶ ኣጎይታ ንሕና ንምንታይ ባዚ ወፀናዮ ንዝጋነን እዩ እዚ እያ ምጥያቕ ዝዓበየትና ሎሚ ንፅሊ ዘለና ሎሚ ኣብ ዝተፈላለየ ዘለና ክንጥይቕ ንኣምላኽ ክንሓቶ ይግባእ ንምንታይ እዩ ንኩሉ እንዳፀለና ዝኩሉ ዓብየት እናበልና ዝኩሉ እናተማህለልና ኩሉ ዕዊ እናበልና ንምንታይ ኢና ዓዊና እኒአ ነገሩ ንምንታይ ኢና ዘይንድሕን ዘለና ንምንታይ ኢና ሰላም ዘይንረክብ ዘለና ንምንታይ ህይወተይ ንምንታይ ህይወት ቤተሰበይ ናይ ምንታይ ህዝብና ንምንታይ ኢና ኩልና ሰላም ሲእና እኒና ንምንታይ ኢና ንሕና ኣብ ከምዚ ዝበለ ትርምስ ውሽጢ ኣቲና እኒና ንምንታይ ኢና ንሕና ዓውዲ ኩናት ንኸውን ዘለና እንታይ ኢና ኮይንና ንምኽንያቱ ንገረና ንምንታይ ኢና ዝኩሉ ምህለላና በብመዓልቱ ሕዚ ኣብ ሙሉእ ትግራይ ኣብ ሙሉእ ኢትዮጵያ ኢሉውን ኣብ ሙሉእ ዓለም ዘላ ናትና ቤተ ክርስቲያን ፍልሰት ኣዚሕይ ወግሕን ፀፍሐን ኣብ ቅዳሴ ለይተብ ሰዓታት ፍላይ ኣብ ሃገር ውሽጢ ኣብ ሰዓታት ኣብ ስብሓተ ነግ ኣብ ውዳሴ ማርያም ኣብ ቅዳሴ ማርያም ምትርጓም ኢና እኒና ኣብ ዳዊት ኢና እኒና ኣብ ቅዳሴ ኢና እኒና ከም ኣኽሱም እንተሪእናይ ከዓ ደሞ ክልተ ስዋየ ሙሉእ ብኣሽሓት ለይቲ ተሲኡ እዊ እናበለ እናተባህለለ ዝበፅሕ ህዝቢ እኒና ኣበየሎ ትበረኸት እንታይ ባይና ኮይና ጠይቕና ንፈልጥ እንታይ ኢና ኮይና ኣብና ንምንታይ ሰላም ጥብ ምባል ኣብይዎ ንምንታይ ረህዋ ዘይመፀና ዘሎ ዝብል ሕቶ ክነልዕል ይግበአና እዩ ሃዋርያት ለባማት እቶም ደቀ መዛሙርቲ ቀሪቦም ኦ ጎይታ ንበይንቶም ቀሪቦም ኦ ጎይታ ንምዃኑ ንሕና ንምንታይ ክነውፆ ዘይከኣልና ምእንቲ ንሕነ ስእና ኣውፅኦቶ ሎሚ ክንሓትት ይግበአና መምህራን ካህናት ጳጳሳት ሊቃነ ጳጳሳት ምእመና ሎሚ ንእግዚአብሔር ክንፅል ንምንታይ ኢና ኩሉ ግዜ ከም ትግራይ በተለይ ንምንታይ ህዝቢ ትግራይ ኩሉ ግዜ ኣብ ከምዚ ዝበለ መከራ ይነብር ኣሎ ንምንታይ በብግዚኡ ኣብ ከምዚ ዝበለ መከራ ንምንታይ እዩ በቲኑ እናመፀ ሰቐ ዘሎ እንታይ ኢና ኮይንና እንታይ ፀገምና ኢልና ክንጥይቕ ይግበአና እዩ ከምዚ ኢሎም ጠይቕዎ ጎይታና ክምልሰሎም ወይ በሎም እግዚእ ኢየሱስ በእንተ ህፀፀ ሃይማኖትክም ትግርኛ ክነንቦም ስለምንታይ ደኣ ንሕና ምውፃእ ሰኣን ክነውፅኦ ዘይከኣልና በልዎም ኢየሱስ ከዓ ብጉድለት እምነትኩም እዩ ብጉድለት እምነትኩም እዩ ምሉእ እምነት የብልኩምን ምሉእ እምነት ኣብ የብልኩም ምሉእ እምነት ኣብ እግዚአብሔር የብልኩምን እምነትኩም ጎደሎ እዩ እምነትኩም ናይ ግብዝነት ኣስመሰልቲ ኢኹም ሓይሊ ዝገብር እምነት የብልኩምን ስለዚ ዋና ሽግርኩም ናይ ሃይማኖትኩም ጉድለት እዩ ብሓቂ እብለኩም ኣለኹ ክንዲ ፍረ ኣድሪ እተኣክል እምነት እንተልያትኩም ነዚ እምባ እዙይ ካብዚዩ ናፍቱ ተለዓል እንተበልክምዎ ይለዓል ነዚ እምባ እዙይ ካብዚዩ ናብ ተስን ትበልኩሞ بحق بلكم الله يلعل نفتي تولكم يخد نعم تولكم يمس كله تقبروا تولكم يلعل نفتي تلعل تولكم يلعل زيك علىكم نجرون يلن زيك علىكم نجر يلن بقى بجزيابير من تليكم زيك علىكم نجر يلن
كل نجر نايم خال حيل لكم تاين تكونكم كند ناي أدري تأكل إمنة اللياتكم كند فرا أدري كند فرا أدري تأكل إمنة أنت اللياتكم يلا ده فرا أدري هذا يقول كلمة ما ترجم أنا بوتادنا وانترجم ما يم كنت فرا أدري تفلتوا عم لسنا فيش فترة أدري تك أنا جريا ريهم ما تقول كوينكم ده تفلتوا حرصت تفلتوا هم قلنا كتما دك ختما تفلتوا عم تقول أدري فرا أدري تاريخهم وا تنبلبليا بتعامي تنبلبليا منهم تنبلبليا في السمتية ده وقت اللي وخلهم قال عليك أي حياة دهرو دمو وشتا دمو انت تدقيشا دمو صعدايا دغمو خدر قوسكلا دمو حدغنيا تبالعيتيا نسخ دقوسكلا فتا كبابي زنب ود زنب غلمل افت زورور يبلال ስለዚህ ፍጽምትያ ባይ መስሉ ነታ እምነት ወንጌል በዚያ ትምሰል ናንገል እምነት በዚህ ትምሰል فرادر قيح خمس وانا كله قيح ناي امنت اللي يقوا كسلاف دم مسواعتي خاتخفل اي تبقر نتمصن وانجل بزي حالف كاب مكرات وسخه دمو صعدا خمس وانا دمو صعدا منغس املاخي خاتقبل مساخت دقوس كلا كبابي خمس امناوي امنت تخكلኛ امنت اندحر اللي يقوا أبكبابي خات عمناوي إمنة اللي قا أكرمي خاز قرمو أجانت خمس حجرنا أيو كرمي خات تويول منافس تكرمي خات تويول منافقان نكرمي خات تويول كرهرو غايقول أبو تاتنا أبسمني يخترقون ترجمان وداسي ما دام ترجمت فلت ورم قدس إفريم برأي يزرعه كوني باسليوس ذيك شهريا خمير يزرعه أنت أفتي خسبخ كله وصخله أفتم مؤمن أزرق في زنبر أنتاي خمي كم حوزك أصل كم يزرعه يزبل ما ترجم ما سمعهم أرقف اللي أنا متهم كلامه يوم وانقلك سبخ كله أجاننتو سيطاناتو منافستو منافقانو كلهم زياتهم يلا بشتاو دوية قال يلا فصم سلازي كم أدري فصم تأمنت تلياتك سأنا كان نجر سأناكم نجر يلا نيلو لب بالو ساف هذي صبورينا إذا كله مسبلا جن حزقن وزنتو السزمات يوصزان ولا بصون وبصلوا تيجرم حزقن ولا امنات اندهالوكا امبا زفرس امنات ولا هالوكا فصم زغونه ነገር امنات وني هالوكا مسبله وزنت السزمات يوصزان ولا بصون وبصلوت ابز ودزي اتيز نبره ጋኔን ግን بصومن بصلوتن እንደህር ዘይኮይኑ ስኺልካ ዝወጽእ ነገር ይኮነን إلك يسوع الكاسيل كاتزو نجر كبيديو وزنت السزمت تايبلنا اللوزي قصري قصر أسران حادن إذا كمزوي زعينتو جنا بصومن بصلوتن تزي كوينو أيوسن زعينتو لو زمد يلفتجزو من يزمد زبال زلوجن إحنا قانين زمد دلناي زجانين بغى سيطان بخمتاي زامدنا بغالي بيت أمنت قانين محازوتنا بيت سبنا عرفتنا زول اللو عمنتي بناي بعلاتهم أكريستيان جن قانين زمدنا يكونن بتفطروي فطور بمخان جن أملاخ قانين بعلو سلازي خونا بتفطرو ملايختي يخونو كله بتفطرو خلنا احنا بتفطرو فطرات سلازي خونا تفطرو خزامدنا يخلي بحالي يخونه أمبر بمسز قراني نجار يبلنا بتفطرو زنتو زمد زبازول وينم خمسي عينتو قانين جن بقللو أيوة سنتايرات صومن صلوتين يلي خدت يوم ريوم صومن صلوتين
زي مالت إمنت زي ولا مالت يكونن تأمنت كم ذل خوينو اتمقبار كم ذل خوينو كم زعين الزبالة كريتيكال حدا جنيا شجر جن كجت مكة خلوا جن صومن صلوتن كنبر الله بصومن بصلوت كل يوم يفلالي بصومن بصلوتن صومت حدا عبي مسار حنايو صلوت عبي دما تاب ميسايل تاب نيكولر بومبن العلي حيالي لو من حلفا حزبنا ويدما نبرتنا يكون حزبنا تمالي زتفا حزبون كتفا خراز الله زتفا الله سبب كاب الشرحين درونات نلعلي صلوت حيال الله يمشي شيء نزياتن أمرت اللي قا أغطاجن يسحتن نساتن قا كنقات أبزي خندر بينا أنت بلا قا عمسيو يزبأن أمرت بصلوت اللي قا تمس أملاح ذلك تبقى communication سلازي كم زيز بلا زمات بجكا بصومن بصلوتن تزي كوينو سغيلو أيوتن امنات صبو لك مقبار ول صبو حسك لك زي كن حيالي مخلي يوصل وسغلو سيركاو زغركايو بحق كوي ገጥመና እኮ ይሁን ዘለ ማት ገጥመና انا ወፃ ውሽቲ ኩሉ ይዝገጥመን ነገር ይው ካናተ ቦታቴ እርግጠኛ አየም ብዙሃት አቦታት ምስክር ይሁን ይገጥመና እኮ ቀጣ ሀይና ሓደ ዝሐመሙ ድውያን ክንከርከለና እኮ إدنا سعينا خنصلي لهم كلنا ويبقى قدس كن صلوت غيرنا خن قبام كلنا ويبمسكل غيرنا جنا خمسي خنبلهم بسمع أول نسكت هادو أملا صع ما الفسركوس بحاله سمول أي كريستوس كنلهم كلنا كو أنغير كيرم زوجنا نوت أجانتكم ماتيم زيو أبوتات كانت فلتوه أبزغنا يوم من قد قط أمزر خونا يوم كن حلف أبسقاي زر خونا يوم صلوت غيرنا صلينا هنكركلنا وصيام تحينهم زخدوا بعض حاتيم أبغى كإننا عندهم ما يتفتي قد حبلنا تفتبون بامساسكي نامسبلنا وخاف كرمنا خف بلنا تا كما قدسنا غيرنا صورس غبر بلنا رجوا بلنا بس مثل الله سيلنا هم جاكرنا بارخنا كم عسواس فوسيم بتأمنات قليل بأمنة الله هذا يجي حد محبرات نيو حيالات كأنه يوم زبالوت صومن صلواتن سواعين زل اليوم مالتي بتبعت خدم مالتي إذا زمان زيو إذا خمسة بلغانين جن فلوس لزخونة نزين تايد اليوم امنات حسكا مقبار كان هيمانوت كان كم زل حسكا بتو ساخي صومي ليك صومي اللي نزبل ولدن تليو كبدان بالله هاري قدس باولس اللي كرسوم عملاكم كبدم عملاكم نورم زخبرم كمسيهم لي نبلع ونسي جسمنا موس له مسيهم نبلع على الصباح زخن موسينا بكا زبل كار مسيهم حكينا من تدمع انت بلعنا عن كريستوس تزبلعنا عن كريستوس اليوم رسوم يوم بصوم زنور خانه ويا سلازي صوم وسانايو بصوم وبصلوت بصلوت حيلي جبر ابوتاتنا تطقيمهم ليهم حوارياتم እኮ ስራሐተም ይጀመርኩ بصوم بصلوت ኮይ بصلوትን بصوምን ኮይ ቅርብየ በተፈላለየ ይልዕልና ይና بصوم ኮዩ ጾሙ ወጸልዩ ኮይ ዝብል ጎይታናውን ጸልዩ ከመይትባው ውስተመንሱት ويتام سلسة ممهر كوي بعد صايم كوي صمو يلناي كن صوم كلنا عجن جبزنت كيه اللو كن صل خلنا عجن جبزنت كيه اللو ده زي كوينو ويتانام وسوى صوم خلهم مسي إلنا كوي جبزنت زي أول صم بإمنت بالصلاة تعجب بإمنت بتحتنا استمع صم صم هنصوم نجرناي لكن مزامر تاني من تعيهم زي صمو خلوا خلوا مرعونا هلا ولومي
أرخو مرعوي أي صوم النجار جن تمرعوي أولا تمرع تبيت مسان كودا أيو تبيت مسان مسحالة فصوموا يوم كويلو مزيكو بتاعتنا دحرة نسألها كويتانا كو هارياتكو بصوم يوم صراحة متجمروا بصوم يوم أقل قلتهم جميرهم الناس الله يوم صراحة مسريحهم سلزي تايب لنا زي ما يدزيو بيجكها بصومن بصلوتين زخمزي زبل عينات زمد سيد عنقن بقليل يقول لو مقتيمو النازن هي بقليل توسع يكونن زمد زي سيد عن ترى يكونن تعمته وياهم زبالكو والله مي بزح لمدن ينايو زي لمدي أيوتنا كل أقزع عبينا انت دوب بقرهنتنا انت دوب بعشنتنا انت دوب زي كونه لممدتنا بزح وطات اللومي تابغانين زينا عاسه هيوت استبالاشون ينايو ابزي كونه ነገር አቺው መውጽዝ ሳነ አብራግ አቺው መውጽዝ ሳነ አብጫታቲ መውጽዝ ሳነ አብዝ ኾነ ሱስ አቺው መውጽዝ ሳነ አብዝ ኾነ ነገር ዛዓተወ ማአትኛና كما يخوص عبزي كونه لممد وشت ذاته تابز لنا لمحماق لممد نوص لمنجد نجر يلن مصاميو محرنا لنا مجزن رسنا ندحرق زينا تابز نجر كندحر نخلينا هيوتنا نعملاخ ندحرق غيرنا تزازي لمدي زوسنا هيوتنا زول لمدي زورسنا ايو لمدي بقليل سخلكات وص ነገር يكون ገጥሙ ናዝኒ ዘመን ኮይን ናዝኒ አካልና ሎም ህዝብ ትግራይ ተሪዳ ይጉን ህዝብ ትግራይ ዘመናት እናሳቀይ ዝመጽረል አስራይ ታሽዓይ አስራይ ጆኖሳይድ ፍጽመሉ ዘለ ህዝብ ትግራይ እንታይ ይኮይን ፍሪየሎ ታይና ንኮን ዘለና ታብዝልም ድዚ ይኹን ወጸለና ብጾም ብጾሎት በአምላኽ ሕዝውን ታብዘለና መከራ نملطلو خالي حيلي يبلنان اتخالي توساخي لا لغلون كرم خلون جن بأمن الصانعنا بصوم بصلوت كمزين زبالز قطمنا مكرا موقع صلاتنا نصبرلو حيل صلاتنا ندكملو اب هيوت اب حدنا زلو لمدي مكرا موصعاوينا فحقوق نولو زلنا نغلاغللو كالي مغلاغل يبنا بصوم بصلوت كنتغهلن ابز وقت زي كريز غبنا نسيو ورحافل ستا صوم فلستا ايولنا طراي نحصو ملنا نسحاتنا زلنا يصوم الليلنا بسخنا ندحر كوينا على دبلبنا اچدلو يسرح دلو اتاسرنا يتاسنداي ولوا تعفن ولوا مشوحر ولوا عيلوا ولوا وإذ خونا إخلين عمريز زرع خايو بس بيسو بقيلو يزوص نسوم عزلنا قال وشتنا آتي لوطنا دلو كاب قيم كاب تنقل كاب منقنينت كاب كفاءات وصينا دو نصوم لنا نصللنا كم تبقداماي وتبهرنايو صوم عندبتنان عينتنان أزانان أقارنان حواساتنا التحساسنا بملؤ نصمولو يصوم مالت على بلزيا ناي شغغر لوط مغبي خاتقبر زلها تمالي تفلالي ناي فسقدو ناي بلعت نولكا تبلع نيركا تاخاخبو نيركا تغحفو نيركا حزخات سغديفكا ناب حدا تساغيركا ندحر كوينكا لوط يولون كابسغا زي زبلص حيل زلوكو تول الله كو تمستي ناي صوم كو زبعس كون ندحركم خوي لوط خوين تاريو نبرسن ندحر بلا خايم نبالو عتب عر والله عبالو ما تربتهم ما تسكلت زبلص تابسغا كون ينبا حيل ندحر كوينما سلازي نايس مغبي ناي لوط طراي ترئ ناي وشي لوط يخنبرلو اينتنا اذانا አካላትና ናብ እግዚአብሔር ተገዚኦም ንጽድቅ خفتلو አይንትና እግዚአብሔር ከተምቱ እዛና ቃል አምላክ ሰሙ አይንትና ተኸፊቶም ጽጉማት ወደው ሰባት ክሪዩ እዛና ተኸፊቶም
دمسي زبخيو ناي بخيتي ناي تقفعت سوات دمسي خسمو قارنا نافت قدس بوتاك خدو داونا قريسهم كخدنو ويكونعو زي قدسنا هيوتنا التحساس سبانا نقيد إيد اقري أكالنا خنصمو يقبا سلازي بزين ترقيرنا صومنا حيالي لك أسيركم زلست معلت ليتن كتر صومنا يكو أزل منهم كيبلا ويلما لك ناي بتمرت يوناس دما ناينو ينقص ولا كوي ما نم كيبل سلسته معلتي ولا انسسات ولا زخنا امراقوت خنا زخنا يكون تطبوز قلكيت نبر بقى عزو እግዚአብሔር ሀብ يخارب ስለዚህ ገጥሙና ዝኔ ወዝንቱስ ዘመድ ይወጽ ዘንበለ በጾም ወበጸሎት እዚ ዘመድ ገጥሙና እኔ ሰይጣን ጥራይ ኮነና አና ገጥሙና ዝኔ ሰይጣን በቦር ሕዘውድቅ ሰይጣን ጥራይ ሰይኮነ ሕዝና ዝኔ በብጊዜኡ ህይወትና ዝባላሽ ኑሮና ዝባላሽ ምስቅልቅል ዝም ነገር እንዴናይ ተፈላላይ ነገር ኮን ታውዚ ከመይኑ ጻን ተልኩም በእምነትን በምግባርን ጸንዕና ጾምን ጸሎትን ገርና ከንደህን ይግብ በጾምን በጸሎትን ዘይ ስረ ነገር የለም زي السعر ነገር የለም አቦታትና በጾምም በጸሎትን ይምሲራው ቆይታናም ዝበለና ጸልዩ ከመይትባው ውስተመንሱት ወይክን ቁንት ሐቅ ሕቆይኹን ኩል ጊዜ ዕጥቅ ኮይኑ ይጥና ሕቆ ማለት እዚ ጥራይ ዝናር ገወረል ማለት ይኩን በጾም በጸሎት በሁሉ ትዋሃት ኮይንኩም ነበሩ ስለዚህ ከምዛ አይነት እንታርገርና እንጾመለና ደቀይ ቆይታም ዝበሎ نزي خمسة عين الزبالة سجمنا بقيتنا المرحلة بإيش كريستوس كم تستمهرنا كم تنقرنا تبذلنا ما كره نحن خلينا سلذي صومنا صلوتنا نتنكر أمنتنا نحز هيمانوت مسم جبار زلوا صومنا صلوتنا التحبابيرنا كم عين الزبالة جرنا نحكينا جابير أملاخنا حسابنا يخون تمنيتنا يخون كمل لنا يخليو على بالزياقين ويتاهم تزاروا وكل زي بلن نجزيو زي بو وستمن قسمات الله زي قبر فقالوا العويز بسمعت يزبله ويقعدوا سمعنا ترى عند كوينا طميول ويتا زبلن كله من قسم الله يبقاني ስለዚህ ስኺልና بزي بلمد ሲልና እግዚኦ ተበላ ተተማሐለልና ግደፎ ምክል ተስዋኤ ዓመት ነው ዓመት ወንተ ተማሐለልና ልብና እንደዚህ ተለውጡ በሙሉ ልብና በሙሉ ሐሳብና በሙሉ መንፈስና ሰአምላህ እንደዚህልና من سمعوا أي سمعنا دخام يكون ترفو سلذي صومنان صلوتنان كل نقبرو እግዚአብሔር نخبلو بأمنت سنة مقبار بصوم بصلوت كنورت يقبلنا أيو نقاق حيزة جمرنا أجميرو زفتصمنا أنا يبوتاتنا أملاك እግዚአብሔር كبرن مسقانا نبصحيو جميرنا يازنين حزوون بجهاتكم دكاي منفسوان دكاي نبرت تنكرو صليو أبدقن أوشتن أو كل زلنا ناو እግዚአብሔር አምላኽና ነዚህ ጾም ጥራ ይኮን ኩል ጊዜ ብርቱዓት ንሕቡናት ንኹን ጸገምና ዘለና ሁሉ ከምታ ዝበላ አምላኽና ብድግ ጌርና ነው አምላኽ ነቅርቦ አምላኽ ከአድሞ ይሰማናዩ አምላኽ ከአድማ ይባረኸናዩ ምክንያቱ ነጊሩናዩ ቃሉ ኪዳኑ ጽኑዕ እዩ ለምኑ ክወሃበኩም እዩ ድለዩ ክትረኽቡ ኢኹም አንኳኹ ከፈተልኩም እዩ ዘንኳኹ ይኽፈተሉ ዝለመነ ይረክብ ዝደለየ زلمنا يوهابو زدلي خيرك زهري باركم زهري قدسكم وزيت نحن دمس حزبي دمس تግራይ دمس እምነት ፍኖተ ብርሃን دمس حزبي دمس